في هذه الفيديو غادي نهضروا على la notion de l'adverbe. L'adverbe dans la langue française. L'adverbe ou l'adjectif ماشي بحال بحال، حيت كاين بزاف ديال الناس يخلطوا ما بين l'adverbe و l'adjectif. l'adjectif اللي هو وصف، في حين أن l'adverbe هو ظرف حال. شنو هو l'adverbe؟ نتبعوا باش نعرفوا شنو هو l'adverbe. نشوفوا هاد لي فراز هادو نقراوهم. كوثر regarde ce paysage désolant. كوثر تنظر إلى هذا المنظر المؤسف. كوثر la phrase B. كوثر regarde attentivement ce paysage désolant. شنو اللي تزاد هنا؟ تزادت هاد لو مو اون كولور اللي هي attentivement. إلا شفنا هاد لا فراز ما فيهاش attentivement، ولكن زدناها هنا. كوثر regarde attentivement ce paysage désolant. نمشيو لا فراز سي. cette région est très déserte. cette région est très déserte. إلا حيدنا لو مو en couleur غادي نقولو cette région est déserte. les jaunes trouvent des ordures partout sur le sable. Si on enlève le mot en couleur غتولي عندنا تبقى لينا les jaunes trouvent des ordures sur le sable. Les campeurs ne mettent jamais le feu dans la forêt. Si on cache le mot jamais يبقى لينا les campeurs ne mettent le feu dans la forêt. كيف ما لاحظنا أن هاد لي مو en couleur إلا حيدناهم تبقى لينا لا فراز كوريكت، يعني ما عندهمش تأثير في لا فراز. هادشي علاش نسميهم دي زاد فيرب، ظرف حال، ظروف حال ولا ظرف حال بالعربية. هادشي علاش نسميهم ظرف حال. شنو هو لو رول ديال هاد لي زاد فيرب هادو؟ شنو هو لو رول باردون ديال هاد كيل رول جو دون لا فراز؟ شنو تيلعبوا؟ شنو هو الدور اللي تيلعبوا؟ ما هو الدور الذي تلعبه هاد لي مو الكلمات الملونة اون كولور في هاد دون سي فراز لا. Si on reprend la première phrase, Kautar regarde ce paysage désolant. Comme ça, Kautar regarde ce paysage désolant. Kautar تشاهد هذا المنظر أو لا تنظر إلى هذا المنظر المؤسف. كوثر regarde attentivement ce paysage désolant. كوثر تنظر بتمعن إلى هذا المنظر أو إلى هذا المشهد أو المنظر المؤسف. ce paysage désolant. Comment regarde كوثر ce paysage؟ كيف تنظر كوثر إلى هذا المنظر؟ كوثر regarde attentivement بتمعن. هنا ما عندناش في لا فراز ما عندناش كيف. comment regarde كوثر؟ comment كوثر regarde-t-elle ce paysage désolant؟ ما عرفناش كيفاش comment. مي ملي زدنا هاد لو مو اون كولور هاد regarde تبدلت المعنى ديالها. son sens a été modifié. on a modifié le sens ديال regarde. هاد regarde شنو درنا لها؟ موديفينا لو سونس ديالها، بدلناها. ما بقاتش غير تنظر هكذا، ولكن تنظر وبتركيز وبتمعن. attentivement. نمشيو لا فراز سي. cette région est très déserte. si on cache هاد لو مو très تلقانا cette région est déserte. déserte إلا تخيلنا ان
une région pardon qui est déserte نقولوا déserte mais comment elle est déserte ديزيرت هاد المنطقة صحراوية هذه منطقة صحراوية ولكن إلا زدنا لها تخي غتولي هذه منطقة جد صحراوية يعني قاحلة جدا قاحلة فهمتوا يعني اللي تبدل هو لو مفهوم لو سونس اللي تبدل لو سونس ديال هاد ديزيرت تبدل لو سونس ديال déserte. Les jaunes trouvent des ordures sur le sable. Les jaunes trouvent des ordures pardon, sur le sable. Les ordures sur le sable. فين هنا ولا هنا ولا ولكن لازمنا هاد le mot en couleur partout يعني في أي بلاصة sur le sable. Les jaunes trouvent des ordures. Des ordures. يعني des ordures sur le sable. أي بلاصة. Les campeurs ne mettent jamais le feu dans la forêt. إلا باش حيدنا هاد ne met حيدنا هاد jamais بقاتنا les campeurs ne mettent le feu dans la forêt. phrase correcte يعني جملة صحيحة. المصطافون ولا المخيمون لا يشعلون النار في الغابة. Ne mettent jamais le feu dans la forêt. لا يشعلون النار في الغابة ولكن ملي زدنا لا جامي ولات المخيمون ولا المصطافون ولا هذا ne mettent jamais لا يشعلون أبدا زدنا لا هذه أبدا dans le feu dans la forêt. النار في الغابة. هنا غادي نستنتجو أن l'adverbe هو واحد لو مو اللي هي ان فاريابل ما تتبدلش. إلا بدلنا السوجي مثلا قلنا كوثر regarde attentivement ce paysage désolant. إلا بدلت كوثر باغ اكزومبل جو برون ناخذ ورقة نكتب فيها. إلا بدلت أنا بغي نقول لك مثلا كوثر regardez ici كوثر regarde attentivement ce paysage désolant. ولكن إلا بغيت نكتب أنا كوثر ب les enfants اللي هي pluriel. اشنو غندير غنبدل le verbe regarde les enfants regarde ولكن هذيك attentivement غتبقى هي attentivement ما تبدلتش. و ce paysage désolant غيبقى هو paysage désolant. يعني اللي تبغى بدلت سوجي بدلت الفيرب بقات ليا attentivement. هادشي علاش نسميوها مو ان فاريابل. نمشيو نشوفو نقراو القاعدة تتقول l'adverbe est un mot qui modifie le sens d'un verbe ou d'un sujet. d'un verbe comme هنا regardez verbe بتموديفي le sens ديالو ولا d'un adjectif. déserte c'est un adjectif. il reste invariable ما تتبدلش ما تنزيدو لا اس لا او اس لا اكس لا زد لا حتى حاجه تتبقى هي كيف ما كاينه تبقى هي. il exprime la manière comment تجاوب على comment بحال هنا comment regarde كوثر comment regarde la comment regarde كوثر ce paysage désolant. il le regarde attentivement يعني la manière ولا le temps jamais toujours parfois. اش غنقولوا les campeurs ne mettent parfois le feu les campeurs mettent parfois le feu dans la forêt. هنا قال لك les campeurs ne mettent jamais ابدا عندها علاقه بلو طون jamais toujours parfois etc. le lieu partout بحال هنا les jeunes trouvent des ordures partout في اي بلاصه
في أي بلاصة partout ici ici etc. هادو لو ليو. عندنا l'adverbe il exprime soit la manière soit le temps soit le lieu، وهو واحد الكلمة اللي تتبدل لنا لو سونس المعنى ديال لو فيرب وديال لادجيكتيف، وهي كلمة انفاريابل انشونجابل ما تتبدلش يعني هذا باش تعرفوا الفرق ما بين لادفيرب والادجيكتيف. لادجيكتيف هو il décrit un nom، توصف لينا واحد لو نون، وهاد لادجيكتيف كيف ما كان لو نون تيكون معاه، كان لو نون في الجمع بلوريال تيكون بلوريال، كان مؤنث فيمينا تيكون حتى هو فيمينا. de nombreux adverbes de manière se forment à partir d'adjectifs qualificatifs au féminin auxquels on ajoute le suffixe mon. كيفاش نصايبو comment on forme l'adverbe؟ تنشدو l'adjectif qualificatif بحال مثلا attentive وتنزيدو له mon. joyeux تنردوها في الفيمينين joyeuse وتنديرو لها joyeuse mon. quelques exceptions هادو استثناءات، بحال مثلا جونتي تتكتب جونتيمون، ما غاديش نديروها في الفيمينين جونتي افيك دو زيل ونكتبوها جونتيمون افيك دو، لا جونتي جونتيمون، هذا استثناء خاصو تحفظ. فغي فريمون تبقى بحال هكا فغي تنزيدو عليها مون. quelques adverbes ne sont pas formés à partir d'adjectifs بحال مثلا très راها بحال هكاك très هكا مكتوبه ما جاتش من adjectif، fort ما جاتش من adjectif، bien ما جاتش من adjectif، mal ما جاتش من adjectif. on les forme pas à partir d'un adjectif. هادو بحال هكا معطيين بحال هكا تيتحفظوا بحال هكا تيتستعملوا في دون ليكري نو زيكريتير في الكتابه ديالنا وفي لي فراز الى اخره. كان هذا كل ما يتعلق ب l'adverbe pardon. إلا عجبكم الفيديو ما تنسوش بعدا تابوناو في لاشين وتبارطاجيو الفيديو بين صحابكم، والى الفيديو قادم ان شاء الله.